بسم الله وكفى سلام الله عليكم مدن ايال اي مروين الدنيا دا ميل والبا اتكا جوكتان ما انتا او كوب بيغان شان اي طبان كي مي لبا مناسبة دوت بالنتي اللا دورتي مدحوينا اي جمهورية دا فدرال كصوماليا مدن اي حسن شيخ محمود او سند كسو وريغتي ايوه سند قورة دي مالنتي دل يرادو حرن مدون كا SYL صومالي يوث ليك سيدان ارقنا مدحوينا اي جمهورية دا اي تيم كيسي وحيكا قيب غليان حسك مناسبة دشان إيه طبان كي مي مالين تحرني مادا دلن يرادي سواء هلغنتي أدبا سواء شئ سواء دين تلي أو ماشا قبان إيسا وحي تاي هورتا يا سواء هلغمي ما دلن يرادة SYL كليا أيا دلك صومالي أسواء هلغنتي سا دلن يرادة سي نفسدو ده دان صوقا دانو مقعيدو ده يد معنية دادك والدين تو ده أه من لغو أبال مريي هلغن كي ويلشو ده اما ماركيس عرورتا اي دالين چانيس من لغسي اي دولد ده هاتن تاگن اي فدرالك صوماليات مسوا لغو محابسة دا او كلية قرابة كلمو ايو الما اذي رأي يا بوساس كان لغيستي سؤالها ماشا قبان اي اوان ورطا صومالي يا اسو هلغمي قضب كاس ايان فيرين دونا غورما ايو هلغن كا صوب بلو دي سانت كي كون ساقال بقول افرتمي يدي وحا صوب بلو دي هلغن لبا ارور او اسو بدلي حسبية اي غالين ur waxa la dhig jiray jamciyada kaasa horeeyay urna waxa la dhig jiray ururka SYC oo loo soo gaabiyo Somali Youth Club ururki jamciyuhu wuxuu noqon doonaa xisbiga mustaqbalka digil iyo mirifle halka xisbiga ama ururka klabka ama naadiga Soomaaliyeed ee dhalinyarada noqday Somali Youth League oo ah xisbiga dhalinyarada ee Soomaaliyeed kaaso hadda in badan idaacadaha laga sheegsheego halganka dalka marka laga hadlayo hadaba labadan xisbi ee xisbiga xisbiya loo yaqaan iyo xisbiga dhalinyarada yaa labadaba hoggaaminayay yaa ku kala jiray xisbiga xisbiya digil iyo mirifla oo mutaxambu ahaa waana kuwii ka dagaalamay Baraawe ilaa iyo markayse la foole koonfurta Soomaaliya kaptan Sheekh iyo Paulo ay kasoo degi kari waayeen xeebta Baraawe 28 maalmood ku dhawaad ay ku xadhimnaayeen maraakiibta gumeysiga. Waxaa hoggaaminayay Dr. Cabdullaahi Bagadi oo la yaqaan oo u dhashay Digil iyo Mirifle halka xisbiga loo yaqaan Somali Youth League ee hadaba aad u jeedaan madaxweynaha qaranka Soomaaliya ee tiimkiisa ay xusayaan ay u hoggaaminayay ninka la yiraahdo Dr. Cabdiqaadir Sheekh Saqaawuddin Sheekh Weys Dheere oo iskuul loogu magacdaray magaalada Muqdisho ku yaalla kaasoo u dhashay Digil aw Mirifle. Haddaba xisbigan la inkiray ee dalka u soo halgamay xisbiya ee Digil iyo Mirifleha kaliya ahaa taariikhda uu ku qoran yahay oo gumeysaha si toos ah ula diray haddaan ka imaano isla xisbigan nafsadiisi yaa u soo halgamay. Waxaa soo halgamay xisbiga leega uu ka koobnaa 13-kaasi 4 nin oo majeerteen oo daarood ah 5 nin oo digil iyo mirifla ah 1 isaaq ah iyo 3 nin oo abgaal ah ayay ahaayeen Soomaaliyadan xurta ah dadka loo saariyay inkastoo xisbiga xisbiya la inkiray ee halganka qayb uu ka soo qaatay isla xisbiga nafsadiisa awood qaybsigiisa hadaan u noqono yaa gudoominayay xisbiya digil iyo mirifla hoggaaminayay isla iyaga kaliya ahaayeen iyo Biyamaal waan isla garanay laakiin xisbigan markayse macnihii yaa hoggaaminayay waxa hoggaaminayay Dr. Cabdiqaadir Sheekh Saqaawuddin Sheekh Weys Dheere oo u dhashay Digil iyo Mirifle ayaa gudoomiye ka ahaa. Waxaana gudoomiye ku xigeenka ka ahaa nin lagu magacaabo Haaji Maxamed Xuseen oo isagu u dhashay beesha Banaadiriga oo Digil iyo Mirifle ma arkayse 1960-kii ka hor ay islahaayeen. Waxaana macnihii xibinta saddexaad joogay nin la yiraahdo Yaasin Haaji Cismaan oo u dhashay ma arkayse majeerteen. Xisbigaasi waxa uu ka ahaa xogayaha guud ee ururka SYL. Inta kale marka hadaan tirino macnihii qabiilaadka siday kala ahaayeen ayaan eegi doonaa. Marka ugu horeysa 13-ka ayaan magacyadooda akhrin doonaa. Gudoomiyaha waxa uu ahaa Cabdiqaadir Sheekh Saqaawuddin Digil iyo Mirifle. Labo, Yaasin Xaaji Cismaan waxa uu ahaa Majeerteen. Saddex, Maxamed Cismaan Barbe wuxuu ahaa Digil iyo Mirifle. Afar, Maxamed Faarax Ilowle wuxuu ahaa Abgaal. Shan, Sayidiin Xirsi Nuur Majeerteen buu ahaa. Lix, Maxamed Cali Nuur Abgaal buu ahaa. Toddobo, Daayir Xaaji Cismaan Majeerteen buu ahaa. Sideed, Xaaji Maxamed Xuseen Banaadiri buu ahaa. Sagaal, Khaliif Huudow Macalin Digli iyo Mirifle ahaa. Toban,
عثمان جدي راجي أبجال بوها كوبية طبعا داري حاجي داري بنادري دقلي مرفلوها لبية طبعا محمد عبد الله حيسي إساق بوها صدحية طبعا علي حسن علي بردورة مجرتين بوها هذا شنن دقلي مرفلي أهايين أفرنن مجرتين دارود بي أهايين هل جنك دلك دتك أسوق على حسب جس واي إل هل نن إساق بوها صدح نن أبجال هوية أهايين هذا بدت كان ماشان كحصن هذا ماركيس لغو محابسنا يو أو مدحوينا الصومالية ما أنت تعلد وتاجي هاي دت كاسي المية أي دلين إيه اللدود يقرب دود هدي مدحوينا الصومالية جبر ديس وجاسي ويلك أو قب ودلي جا أوسي ويلك أو دلي جبر ودلي جا أوسي جبر ولاش ويلك ولاشيس أي دشي معني جا أوديبي قرب ديسي حتى ديسي لو جاوين أوديبي ودفاعي كلن كيد دوينه أن أوجين هذا بقى كان ذلك أسر هالجمي قريب وابلا إن قريبة وحس بيوه كواسي ديوان كنا وابلا جساري ما دام الدجل يمر في المتحن أهين إسلا حس بيجان هذا الله حس هاي أو مالها الله بومبونين هاي نفس ديسي أو دجل يمر في لها قدومية أو كأها ما شارة تجا بقى هالجمي إن الدجل يمر في لها أهين والدين تودا يا أما هدي جوجان عرور تودا جوجين ملقو أبال مريي سيدا نلسس مانديلا او كالي معنيه بوغاكت حلوغو قرو محوما لكن كالين ملسي ميسي عرورتو دا ميلاهاسي ايهي كود دا معنيه كود دا دريسيين سو ايش عان ربعينا ويدي واتاسي مركا سو مرديه كرنو حرني مادا ماانتا لود دبال دقاية نفسد دي ويداو عانتاي مر هدي امارات دالك لغو ريجي مر هدي حسبية دي سو اهل قمي سيسي من ان لو حسينين حسبية ان لحسينين إسلام مر كان دتك سواء هل جمسد حي طبعاً كلا أف جنبي نفس الدودة عرورته كتجان أن مارك يسمى أنت منافع عن صدقين من معني ليجي والدين تودة منفع عن أنا كهلينين دنت جود الدولة دي ماذا أن لقوح شو مدينين أن استاج اللوجة كعينين سو مدي كرنا مركا حوي مارك يسمى حرني ماذا لود بال دجاج وحكم الجرانوي حرني ما لود يعي ماهن وحر حر وحرني ما لقو قرابنا أيو أو كارل مرسنا أيو سو مردي كرنا مركا موسيقى ييراي الدربان كان بحاي أدوغو محاي كولتاي سو ماليو ملود ني هاي حرد مدان سدحي طبان كا S.Y.L سدحي طبان كان S.Y.L هالجنتي أفرت مجارتين كا شمت الدقل إيه مريفلاها نينكا إساقا إيه سدح ده هويا أبقال كا داد كاي كتاقين معني ديقا والدين تودا أي أقوبين سو ماليا معني ملوغو أبال مريي iyo dadkii macnay ku daba taxnaa oo halganka u dhintay ma laga warqabaa oo ma arkaysay dawladda koonto may siisay guriyo meel la siiyay ma lagu abaal mariyay agoontii ama dadkii waalidintooda ay dhinteen ama lugta ay uga go'een sidoo kale hadii xisbiye la xusaayo hadii leega la xusaayo xisbiye oo ka horeeyay oo dhulka u soo dagaalantay oo la garanaayo macnay hadii iyadana aan la xusin oo meeshaas magacyadooda aan la soo dhigin عبد القادر دكتور عبد الله بجدي يتيم كيسي والله جرنا يتاريخ ده يشيخ حسن برسنا إيو معني بيمال إيو ضدك كونفورت الصومالي هلجن كجل يجونا هدي حس بجودة عن الحسينين سو مرني كرنو قرني مدن إيو معني حس كان وبعدل مرة ما يسترنا عن سوريا بوكوس ليسن يهاي تاريخ قريب للدوجي صح معهن وحوي وأوركو كعسي iskadabowreeg weeye kar marsiisa shaweeye soo ma dhig karno qabyaaladii laga raadiyay lagu laaqay qarannimada Soomaaliya oo haatanba ciidamadii qaranka oo taagan tarab tarab loo dhameynayo laga doortay macwuusku u xiran oo qabiil ah bakhaaradii qaranka Soomaaliyeed loo furay isla markaana dadka loo sawiraayo qarannimo inay u dagaalamayaan misna la doonayo dhul balaarsi iyo xukun maroqsi adigu Soomaaliya oo maxay ku tahay 15ka May ومالين تحرني ماذا؟ لأن يرادة الصوماليين هلغن كود الله استيي إن لحسو لكن لأن يرادة هاسي سوى هلغن تي واللحسايو كو ما S.Y.L كليبا مسمى أركي سامعنه قيبا مقن أو لغتكي حسبيا وسؤال طلبات معنه إسلا S.Y.L نفسد ده ضدكي سوى هلغمي وما أنت واللحسايا للي هاي عرورتو دي يا عرورتاي سي دالين كرسي من الله كعي من الأبال مريي أو سيد حسن شيخ محمود أولادي سيد جوين كوجود دبي أكله معني جوين من الوجود دبي أو من الوجود أبال مريي قرني ماذا الصومالية
سؤال ماشى برحان ومداسي ورملو داي هاي جوبني مدن مسوي داو انتي حسكان ما حسو مالي او دن او دن تايبا مسوي هاوي ولي تاريخ للي حامين باكوجيتا صوماليا وديكم هيكولاتاي صومالي كرنمر كهستي ابوان محمود حاج محمد ترش او قاضي ويرميلو شنجي جوداشي شيك هان لك ووالي معني ميرشن مالموت شيك اوكالا لويالي يالي اوكالي او ماركاي سينتلي سوي مادي هدان اماد شيك بانا هاي دولة ديمو يكار شن يطمن كان اسوا سدح يطمن كان اسوا شن يطمن كان مي مدحوينا صوماليا يساحي بدي سيدمو جديد اي سوي مادين ترون بدن ليرينا ميوزيكان صومالي كرنا هاستي ابو انترش بيكوسي في سنتاي ميلو شنجي جوداش شيك هان لك ووالي أنا شخصيا لباتن سن أنا أجري ينديد إسبار قري ودت إسبار قري لغو ودت ينديد لباتن سن أنا أجري ما أنت أنا كنتم سنجري وما دحويني يكون فرق البيضة والله بكري لباتن لباتن المراي والله بأن أنا قبلي نينك استو إن كمد أهنا هذه لغو سمعينا ساسا كتاغانا قف كستو أدنك إن كمد شفر لك يا
شكرا.